سلام علیکم. نشدیسم. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم و رحمت الله و برکاته. خوش آمدی برادر. رحمت برای لایک. بینسازی الحمدلله. شکرانه الله تعالی شکر گشتیم. با دوی شما برادران گشتیم انشالله. شما سازین خوبی نکرد. عبدو علیکم سلام. خوش آمدی اکی عبدو. براتو سیلیکو تاونت با دیگر کانال را دستگیری کنم. کسی کانال شناختگی باشد میتونیم دستگیری میکنیم انشاءالله. نشید اسلام. انا برات بگی اکی عبدو همینجا در باشد سیلک تمام اکا با دیگر کانال دستگیری کنم. اکی عبدو خوبی. یک کنکورس بکن تشکیل کنم کدام
جانم یا محمد دیلو جانم فدایت یا محمد سری من خاکی پایت یا محمد گذشتی از پدر از مادری
Hayta Nasim Kulitan. Salam alaikum Barcelona. شب صبر خدا کن خدا داند بیایم پس نیایم اگر مردم به همه دعا کن سفر میرم دعا کن پس بیایم نمیدانم کجا باشد سزایم ندارد اعتبار دنیا ایمانی خدا داند بیایم پس نیایم مسافر دار شده حالم بتر شد فلک از راه هجرانم خبر شد بس که گریه کردم خار گشتم با نفسی دیده تر شد مسافری عجب دیگیر و زار است اگر شاهزاده باشد خارزار است هزاران توشک خالی چه باشد مسیری پایکش خانه بخار است مسافر می شوم مادر دعا کن تو تنها می شوی صبری خدا کن خدا داند بیایم پس نیایم اگر مردم به حق ما دعا کن سر کوی بلند چوب پلنگ است
صدای ناله دور گم شده یا رفته رو باز نمیگرداند، مرده رو زنده نمیسازد و تقدیرات را دیگرگون نمی کند و هیچ فایده از غم و دست نمی آید. غمگین باشد. غمگینی از شیطان است. غم ناامیدی کشنده و فقر حاضر و یأسی دائمی است. غمگین مشو، زیرا کلی بیماری ها شفا می‌یابد، مصیبت ها برطرف می‌گردد، جمعی گناه ها بخشیده می‌شود، قرض های قرضداران ادا می‌شود، مردگان از بند زولانه زندان رها می‌شوند، گناهکاران توبه می‌کنند، بینوایان و قشاقان روز به روز به مرتبه بایگری می‌رسند. غمگین مشو، آیا نمی‌بینی که ابر سیاه چگونه زیبا گشاده می‌شود و شب تاریک سیاه چه خیل روزی روشن می‌گردد و شمال سخت و مخلص آرام می‌گردد؟ پس اگر عاقبت کار چنین است، مشقت‌ها به راحت، زندگیت به خرسندی و آینده به شادی و مسرت تبدیل می‌یابد. غمگین مشو، زیرا گرمی تنسوزی آفتاب را سایه دور می‌کند، تشنگی را آب می‌شکند، گرسنگی را نان رفت می‌سازد و علم بیمار را لذت شفا ملهم می‌شود. فقط برای تو صبر ضرور است. اندک انتظار شو. دیگر می‌بینی همش خوب و گوارا است. فقط و فقط سلام علیکم برادر. اینش قبل ششم رحمت پاپا بلوگر 7 لایک رحمت خوی برو یک کلیج روان کنید. روان کردم برادر. پاپا بلوگر میگه قوی بیشه میشه. قوی گپ نیست برادر. پاپا بلوگر من شدم بازنگل، شما هم شوین برادر. یک کلیج روان کنید برادر. روان کردیم گپ نیست. قوی برو برادر یک وارد نویس میشه. قوی بین شدم تا با بازنگل اش. قوی برو 427 آهینام اتمین. خوی برو مدخ تراکو هستی نیست زیبرت یوسف جان هم نبو پنجم قبل یوسف جان پنجم بعد پیش شکد آتمین من هستم. بازنگوله شدم براتو بازنگوله شوین یوسف جان. پدر و برای خبر گرمارم.
پاپا بلوگر کام نیست برادر. تشکری زیاد برای دستگیریتان برادر. برادر رو دیگر کانسه بشه بعد افیر از پیست نکنین. خوی پرومده هست براد یوسف جون همناغا کجا شدی؟ خواب کدی چی براد؟ پاپا بلوگر من بازنگاه شدگی آدمین من شما ده برای شدگیم بازنگاه رحمت باشید. مادر و خاکی وطن زرین است به خدا آبی وطن شیرین است. مادر و خاکی وطن زرین است به خدا آبی وطن شیرین است. خوجان کلین سلام با لایکش خوش اومدی. کلوچه بقب یوسف جون بشم میشم میگد پاپا بلوگر. یوسف جون ماده شدی؟ خوی پرو کتاب دلیکم براد بولو رفتگه. خویب شدم زنگولاش کتی دوستم تا آخر یجدو. یوسف جون من شدم با زنگولاش برادر تا آخر سیلکمون. پاپا بلوگر سیلکمون گفتید. آیا من آیا خبر گرین که بچه ها اکه یسو اکه خویب پاپا بلوگر سیلکاتون رو دلیکم براتا. کسی در پاسلین ویدیوی من کامنت منه انشالله بعد افیر با دو کانال دستگیری میکنم. با دو کانال طول بعد افیر اگر کامنت منه در پاسلین ویدیو. رحمت وی برو برادر رحمت. خوجان کلی میگه که یوسف جون پاپا بلوگر شدم به فریبگری شوید. انشالله به فریبگری میشم. خوجان کلین پاپا بلوگر میگه که ها شدم یوسف جون پاپا بلوگر شده تو ده. خوی پرو قاب نیست آدمی برادر من حاضر کمنتیره اینستان قاب نیست برات در پاسلین ویدیو طول کنه که که من این آده من در سوشه نمید که در کدوم ویدیو کمنت موندگی هم این آده کمنت رو نمیبینم با نگین که دروغ میگه چی میگه. در پاسلین ویدیو من برات برای که دونم که در کدوم ویدیو پاپا بلوگر میگه که خوجان دروغ نگو ما ده نامده که او کمنت نویس میگه. خوجان کلین کمنت مانند
پاپا بلوگرده یوسف جون میگه که خوجان کلین شیدم زنگولاش کتی تا آخر انشاءالله شوید. مادر خاکی ای من چی دروغ میگم توبه میگه خوجان کلین پاپا بلوگر سلکمون میشه میگه پاپا بلوگر سلکتمون خوجان کلین شدم تاپا میگه پاپا شدایته از من هیچی نمیرد برای بد پیس کردن راست میگی اکی غایب کامنتر نویستی آمد سبشینش بعدی فیلم رو میشن انشالله یوسف جون 8 پس پیش چی جان کرده شعر نری یوسف ما ده کامنت موندی در پاسین ویدیو یوسف کامنت منم کامنت اکی البته خواهر جان البته همه کسا مونه کسی دمه فیلم هست همه کسا مونه انشالله با دو کانال دستگیرتان میکنیم نصیب خوب خواهد با خواست الله خود جان زنده باشی میگه پاپا بلوگر شدم زنگولاش کتی تا آخر شدم میگه محمد حسین سلام علیکم همکسه سازیم علیکم بر سلام برات خوش آمده شکرانه الله همکسه سازیم تو چی خیلی سوال خوبی ادمین من شدم 6 لایک ماندم در پسلین ویدیو کامنت نویس گاب نیست برو انشاءالله کلوش دادم داکای محمد کلوش بگیر در پسلین ویدیو کامنت نویس انشاءالله میدونم بعد افیر میشم طولکه بعد افیر بچه ها لایک جیبین لایک اکای محمد حسینوف کلوش دادگیم تبرات گاب نیست برادر سلامت باش تشکریت برای دستگیریتان برادر یوسف هم نو نه شدم زنگولاش کتی میگه خوجان کلین حاضر کار دارم من میبرم بعدم کامنت من خوش آمدی خواهر جان انشالله کامنت من انشالله دستگیرت میکنیم محمد 9 لایک ای خمای رحمت محمد برات من تدا شده بودم توت کن رحمت برای کلوچ سلامت باشی خواهر جان سلامت باشی کلوچ درگه نمیگیرم
با اون شروع میگیری. پاپا بلوگر اکی پاپا بلوگر برشکه و دلیت کن سیلکه و تا خوبی چی کجاش دی یوسف نه شدم زنگولار کتی بشر زنگولاش کتی فقط اکی یوسف جون محمد حسین نفذ بشاکه و برو یوسف جون شرکتی کانالی دیگری تمام میگه. ای آبچه جان مرا گیلاس میفارد ای آبچه جان مرا گیلاس میفارد ای گلی کردگی خلاص میفارد ای گلی کردگی خلاص میفارد این گلی کردگی سالش گاوای این گلی کردگی سالش گاوای سهر مخدی تدرنی آول خواب 401 شیدم زنگولاش کتی تستم تا آخر 401 شیدم میگه با زنگولاش محمد اوک برات تا آخر برای تو تا آخر چه من بعد افیر نبرین ادپیساس نکنین خوش آمدی برادر خوش آمدی برادر گاب نیست آدمی برادر کانالی دیگری تمام سیلکه میشم ترام بشه یوسف که یوسف دیگری کانال تمام میگه که یوسف اکا یوسف همیت چی سیلکت بالا رفتگه هوا دوید کن برد 1:47 ساعت 1:47 شده نام کانال یوسف جان حمیدوف میشین کامنت نویسین یوسف همنوا دستگیری شما کرته های ملی بازوات 10 لایک رحمت پاپا بلوگر کانالی بجا کتی بیشین کانالی بجای تام کتی بیشین میگه همیشه پدر و مادرتان بر پول برتر بدانید. به خاطر پول پدر و مادرتان اذیت نکنید. به خاطر مادیات پدر و مادر را نرنجانید. او پدر و مادری که 25 سال زحمت کشید از گوشت و جانش برای تغذیه کرده تا تو جوان شدی بزرگ شدی. غم تحصیلاتت خورده، غم ازدواجت خورده. امروز که بزرگ شدی صاحب پول شدی جنت که رضای مادران است در زیر قدم مادران است شعر نر ادمین رحمت برش یوسف 451 شدم
زانکتی کمید ماندم زنگولش کتی شد. غایب یوسف جان من در کانال دیگری شدم 452 با زنگولش ما همین شویم برادر. یک شب آرنج که مادر کشید را تو جهانش نتوان برکشید. یک شب آرنج که مادر کشید. مادر کمنتریت می نویسن یوسف جان آقای پرو میگه یوسف جان همنا انشاءالله میشم حاضر میبرم کمید می نویسم. بهترین خوش آمدین هم بکده برات توی نرزک کجا بشین خودو نگهبان تو موشه خودم مرا ساق پیش پدر مادر یارو برادر با سری برند این شهر غریبی برگردان. هم مقصد دعاگوی یکدیگر باشد انشاءالله. پاپا بلوگر میگه که برادر یک کسی دیگه بشه میگه پاپا بلوگر. راضی خدا و خلق راضی خدا راضی پدر را تاج سر کن. خدا راضی پدر را تاج سر کن. هم مقصد خواب کردن چی بچه یک کس مانده. یا محمد یا جان فدایت یا محمد. یوسف جان من در کامنتر نویساندم در تگی پسلین ویدیو شما همین شویم برادر. پاپا بلوگر پانلایم سواشا کامنتاری دیلا جانم فدایت یا محمد. یوسف جان ماده شدی کوی پرو سپیدار داریتون برا بولو رفتگه
شدم زنگولش که دستم تا آخر یه رو یوسف جان من شدم با زنگولش برادر تا آخر کمان پدر من گنرال است. پیش از آغاز موضوع دوستان عزیز یک شبکه برادر رو بهراتون معرفی میکنیم که چند بار شد بهراتون معرفی کرده ایستاده ایم. برادران کم دستگیری کرده ایستادن. همین برادر بسیار مهنت کرده ایستاده است، از خودهای بسیار کرده ایستاده است. چون که شما در زیر همین ویدیو میمونم به خاطر خدا بدورین همین برادر یک دستگیری بکنین. برای چی به خاطر خدا میگم؟ برای آنه که یک امر معروف، یک قصه تربیوی میپرسه برای ما و شما فایده‌ناک است. و ان شاء الله میگه 20000 ابونچی شویم، ما 40000 روبل با پادپیچکوی خود پدرکه میکنم. در نصیب کدامتون باشد ان شاء الله که از اینجا بود خواهید کرد. میتونید که در زیر ویدیو در اومده ابونه شوین، دستگیری کنین برادر تاجیک خودمون. السلام علیکم با کل هموطنان و تماشابینان گرامی قدر. بسیاری سوال کردن که پدر تو چی کار است؟ پدر من گنرال است. البته که در خاندانش در طور همسر و فرزندانش باور کنین پدر من چی کاره بودنش، چی کاره نبودنش، یا اینکه پدرای شما چی کاره بودنش با یگان کس فایده و ضرری نداره. اصلت از قطره منی لایق تو نیست منی، از رهی بال شدی کبر و منی ها چی کنی. رسول الله فرمود تو با پدر هیچ مناس که پدر من ثروتمند است، پدر من فلان شخص است، با او مناس. روز قیامت او پدر تو را دستگیر نمی شود با او ثروتش یا با او منصبش، خواه با اون کاری که دارد. البته که پدر در هر یک خاندان گنرال است، پادشاه است در سر همسر و فرزندان خودش. فیض و برکت خانه هر یک ما و شما این پدر است. باور کنین از روزی که در همین حیات هستم، کجایی که از کدام جانبی که رزق میبیاد، این همه با برکت پدر است. پدر است که خانه ما و تو آباد است. با پدر زشتی مکن ناگه خدا کارت کند، از دری درگاه لطفش رانده و دورت کند. همیشه به قدر پدر برسیم. بسیاری سوال کردن که چرا درباره پدر نورها کم است، نسبت مادر زیاد است. حق هستی برادر، راست امروزها نسبت پدر نورها خیلی کم است، به اهمیتی زیاد است. باور کنین فیض و برکت یک نور خاندان ما و شما این پدر است. همون پدری که تا امروز ما و شما را خوراند و پوشاند و یک جای ما و شما در میکرد، آه میکشید، عذاب میکشید، رفته در مهاجرتی کار میکرد و ما و شما را میخوراند میپوشاند. خودجان کلین سلکه پرده خودجان کلین رفت کردش سای کسی راز دلت را ذره افشا مکن، هیچ کسی را بر دل خود ره دل و جانم
فدایت یا محمد، دل و جانم فدایت یا محمد، سری من خاکی پاید یا محمد. گذشتی از پدر از مادری خویش، گذشتی از پدر دل و جانم فدایت یا محمد، دل و جانم فدایت یا محمد، سری من خاکی پاید یا محمد. گذشتی از پدر از مادری خویش، دل و جانم فدایت یا محمد، دل و جانم فدایت یا محمد. وای پرو رفتی به رادیو همه جا دیگه. و دو کانال برات شدم. کدومش لایکش گرفت؟ نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. سلام علیکم برادران عزیز. ما در شهر چلیاب نسبی قرار دارم. ما اینجا مگزینی پلانتا 18 و منو بینید مرحمت. مگزینی برادران خدمات یعنی تاجیکان. گفتیم یک سیامکه کنیم در مورد تماشا کنیم. از تمام برادرها خواهش کرده می شود، خواهش میکنیم که کدام در شهر چلیاب Ладно, все, ладно, спасибо, давай.
مهمانی بیتون مهمانی بیتون تو da با kanalım şuradayken dostum Rahmat brat Hamla da последний видео комментариямон бо дигери каналам мешам برادر خوش اومدی اکا یوسف جان در پناه الله باشی خدا نگهبان باشه
داید یا محمد دل و جانم فداید یا محمد سری من خاکی پاید یا محمد گذشتی از پدر از مادری خیر گذشتی از پدر از مادری خیش برای امتانت یا محمد برای امتانت یا محمد حبیبی حق توی ای صدری عالم حبیبی حق توی ای صدری همه عالم فدایت یا محمد همه عالم فدایت یا محمد نمی بودی همه بودن و دوزخ نمی بودی همه بودن و دوزخ کی بودن در ولایت یا محمد یا بر کامینا هج جرعه ارز بیا بر کامینا هج جرعه ارز بیکن مستی لقایت یا محمد بیکن مستی لقایت یا محمد جوانانی که زن نگرفته تماشا دارید خیلی زنگیرها تمام یک بار چشم باز کنید توی هاتون از اروپایی و امریکا هیچگاه در زندگی رو افتاده نشوید هیچگاه این اول دویم زندگی را همین خیلی نگذرانید با یک خوردن و آمدن و رفتن نه کار کردن ماندکار هر یک کدام مای شما ذره هم باشد سهم خود را برای رشد پیشرفت دولت و وطن عزیز محبوبمان گذاریم یک کاری خیر یک کاری نیک یک مقیمات و نسل‌های آینده میراث مانیم من باوری کامل دارم که بعد این نامی هر کدام شما عصرهای عصر با حرفهای زرین نوشته میشد مردم کار هیچگاه در چند قدم در مادرانی هستند که از شوهر جدا شدند بیوه میگن به این نتیجه رسید اما اکثریت ما و مانند گور حمله میکنیم انتظار میشه کی از شوهرش برآمده است کی این است کی بیوه است تا که حمله به سوی او بکنه بدونید خواهرکان عزیز کوشش کنید تا در نکاح اگر کسان شوی بر ناس دنگا سبز مناس می آید مانگیران می آید بناگه فکر نکن حجت نداری سبز مناس
آید در کار در این وقتها سبز بنان می آید ماتم ایران می آید برای آن که پوتین ادمینی در سبز بنان می آید ماتم ایران می آید سبز بنان می آید ماتم ایران می آید سبز بنان می آید ماتم ایران می آید از دل پر دردم بشنو حرف یار می آید از دل پر دردم بشنو حرف یار می آید از دل پر دردم بشنو حرف یار می آید محترم در سوال ما جواب میدادید که جوانهایی که انسانهایی که زنهای حلاله خودش را از عقیب میرسد آیا حکم اینها از دیدگاه اسلام چیست؟ با احترامانه منتظر جواب شما هستیم. متاسفانه امروز اکثریت جوانان را نعوذ بالله میفهمند که حتی از جایهایی که الله برای ما و شما حلال کرده است از اونجا مانده به حرام کردن نعوذ بالله دست میزنیم. تقلید به یهود و نصارا نعوذ بالله استغفر الله. و برای شما یک حدیث جناب رسول اکرم صلی الله علیه و سلم میگوید، حدیث ابن ماجه روایت میکنه که پیامبر اکرم صلی الله علیه و سلم میگوید که من اتى حائضا او امرأة في دبرها او كاهنا فصدقه بما يقول فقد كفر بما انزل على محمد صلی الله تعالی علیه و سلم.
پیامبر اکرم صلی الله علیه و سلم میگوید که هر کسی اگر زنی خود در حالت حیض برسد، این حتی حالت حیض هم ما زنها رسیدن حق نداره. عایشه مادر میگوید که وقتی که من حیض میشیدم مرا پیامبر اکرم امر میکرد ازار خود و ناف سخت میبستم و پیامبر مرا از ناف بالا قدیم همای میکرد، یعنی که در حالت حیضم موقعی زنها حق ندارم هم خواب این کنیم. این پیامبرش میگه هر کسی که زنش در حالت حیض میرسد یا که زنش از عقیبش میرسد نعوذ بالله، یا که پیش فالبین میرود و گفته فالبین باور میکند به تحقیق اون کافر شده است به آنچه که به محمد صلی الله علیه و سلم نازل شد، یعنی که با قرآنی که بر محمد نازل شد با قرآن و با سنت از دین خارج میشه. اون شخصیتی که دیده و دانسته به خودش حلال میشمارد از عقیب زنش میرسد و از دین محمد صلی الله علیه و سلم خارج شده. جانان عزیز، از عقیب زن رسیدن اگر هر کس آمد که اگر حلال شماریده از عقیب زن برسد به آنچه که بر محمد صلی الله علیه و سلم نازل شد از دین خارج میشوید. دیم حدیث هم ابن ماجه باید که پیامبر اکرم صلی الله علیه و سلم میگه که لا ينظر الله عز وجل الى رجل جامع امرأته في دبرها. الله سبحانه و تعالی نظر نمیکنه به اون شخصیتی که در روز قیامت نظر نمیکنه الله به اون شخصیتی که زنش را از عقیبش میرسد، نه در دنیا نه در قیامت الله نظرش نمیکنه. از رحمت الله محروم است. برای چی؟ اون چیزی که الله رسول معن کرد حرام کرد با اون چیز دست میزنم نعوذ بالله. در حدیثی که با ابو داود روایت میکنه که پیامبر اکرم صلی الله علیه و سلم میگه که ملعون من اتى امرأته في دبرها، لعنت کرده شده است، در لعنت الله گرفتار است همون شخصیتی که زنش از عقیبش میرسد. جانان عزیز خوب باهوش بیاید نعوذ بالله. این جامعه شما تقلید به کفار و به یهود و به نصارا نکنید. الله سبحانه و تعالی برای ما شما قرآن و حدیث نازل کرد که قرآن برای ما شما فهمون که زن را از کجاش استفاده بریم، نه که از حرام کرده از جایی که اخلاق و اونجا استفاده بریم نعوذ بالله. یعنی که سه حدیثی که برای شما روایت کردم برای شما گفتم گوشزد کردم اگر دیده و دانسته با همون حرام کرده خدا که دست دید بدان که در لعنت الله و رسول گرفتار میشوید. یعنی که حتی حدیثی که بخوام پیامبر چی گفت فقط کفر بما انزل علی محمد صلی الله علیه و سلم. هر کسی اگر زنش در حالت حیض یا از عقیب برسد یا که پیش فالبین بره با گفته فالبین باور میکند به تحقیق با اون قرآنی که بر محمد نازل شد با او از دین خارج شده است. نعوذ بالله. از الله شرم داریم. خدا پناه ما تقلید به محمد بکنیم، ما تقلید به اصحاب رسول صلی الله علیه و سلم بکنیم، نه که تقلید به یهود و به نصارا نعوذ بالله. خداوند ما و شما را پناه بده. سومین سوال، آیا خمار کانکورس از دیدگاه اسلام چه حکم دارد؟ حرام است یا حلال است؟ من انشاءالله برای شما جوابان عزیز این سوالها بسیار من جواب داده هستم. برای شما جواب میدم از قرآن عظیم و شان جواب میدم برای که بفهمید حتی اون شخصیتی که در قلب ذره ایمان دارد میفهمد که حتی کانکورس یا قمار چیست. سوره مائده آیت 90 الله می مهربان صراحتا چی میگد؟ اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم یا ایها الذین آمنوا انما الخمر والميسر والانصاب والازلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. صدق الله العظيم. یا ایها الذین آمنوا در تفسیر همه آمنو را به معنای یه عقاب
ассалому алайкум дӯстони азиз, чӣ хеле ки дар навори пешина ваъда карда будем, имрӯз дар бораи роҳҳои баландбардоштани қувваи мардонагӣ суҳбат мекунем, дар бораи чормағзу асалу гӯшти гӯсфанду гову дигар саволҳое ки ба мо бениҳоят зиёд омодагӣ ҳастанд. мутаассифона бо сабаби тангдастӣ медонам наворҳо дер баромада истоданд, вале ман кӯшиш мекунам ки вақт ёфта ақаллан дар як ҳафта як навор барои шумо ҳатман кунам. ин навор бениҳоят барои шумо муҳим аст, ҳатман онро бинед ва агар ки тавонед ба ёру дӯстони худ равон кунед. хуб, пеш аз сар кардани мавзӯъ мехоҳам ба шумо гӯям ки мақсади навор ин нест ки шумо ин маълумотҳоро гирифта ба корҳои нодуруст ва ғашт даст занед. Не, баръакс. чӣ хеле ки шумо медонед, мо дар чандин навор даъват мекунем ки корҳои ғаштро накунед. аллакай дар бораи зарари сигор, зарари арақу гӯем ки тамошои порно ва дигар чизҳо аллакай суҳбат кардаги ҳастем, то ки шумо амуна гӯем ки зарарҳои онҳоро ба худ гиред ва фаҳмед ки кунем ё ки накунем. ин албатта ки дар ихтиёри шумо аст ва дар ин ҷо ман ягон кор карда наметавонам. мақсади навор яъне ин солим будани шумо аст, на бо мақсади гӯем ки шуморо тела додам ба ягон корҳои ғашт. ҳатто бояд гуфт ки навори оянда насиб бошад дар бораи бемориҳое мешаванд ки бо роҳи алоқаи ҷинсӣ мегузарад ва ман мефаҳмам ки онҳо чӣ оқибатҳо доранд ва он навор ҳам ба мардон ҳам ба занон бениҳоят муҳим аст. ва барои оне ки аз амон навор огаҳ шавед, ҳатман дар канал подписатсия кунед ва зангиларо низ пахш кунед. ва вақте ман худо хоҳад агар амон наворро гузорам, ба шумо яъне ки маълумот меравад ва шумо метавонед дароед ва онро тамошо кунед. хуб, акнун биёед мавзӯи имрӯзаро шурӯъ мекунем. чӣ хеле ки шумо медонед, дар мард гормоне ҳаст ки онро тестостерон мегӯянд ва вақте он кам мешавад, он ба сустшавии мардонагӣ ё эректилная дисфунксия меорад ва ҳатто фоизи сперматозоидҳо низ паст мешавад. ғайри сустшавии мардонагӣ якчанд аломати дигар низ ҳастанд ки шумо метавонед фаҳмед ки тестостерони шумо паст шудааст. ин албатта ки беқувватшавӣ, яъне шумо энергияи пешинаро надоред. фарбехшавӣ, камшавии мӯи бадан, умуман дар куҷои бадан ки набошад, мӯи шумо кам мешавад. хуб, асабонӣ шудану депрессия, сустшавии хотира, устухонҳои борик ва заиф, инҳо ҳамааш метавонанд ба шумо яъне ки хабар диҳанд ки дар шумо тестостерон паст шудааст. инчунин тестостеронро мешавад ташхиси хун супорид ва муайян кард ки чӣ қадар аст. дар ин навор фақат дар бораи роҳҳои бардоштани тестостерон суҳбат мекунем, вале роҳҳое ки ҳамаи мову шумо онро анҷом дода метавонем. дар бораи доруҳо мисли эпимедиумная паставу, намедонам, трибулусу, суперэпимедиумная паставу дигар насиб як навор мекунем. агар шумо дар комментария нависед ки ин мавзӯъ ба шумо муҳим аст ё ин ки не. хуб, дӯстони азиз, 5 роҳе аст ки мо метавонем тестостерон ва қувваи мардонагиро хуб кунем. якум ин албатта ки хоб аст. хоби хуб, дуруст ва пурра. бисёриҳо ба ин чиз мутаассифона аҳамият намедиҳанд, вале ин чиз бениҳоят муҳим аст. новаста аз фоидаи он ба мардонагӣ, он бениҳоят зиёд дигар фоидаҳо низ дорад. хоби нодуруст сабаби пастшавии тестостерон мешавад. албатта барои онҳое ки духтуранд ё дигар корҳое мекунанд ки шабона низ баъзе вақт онҳо бояд дар кор бошанд, ин мушкилтар аст. вале ба ҳар ҳол бояд ҳар як нафар мувофиқи гӯем ки имкониятҳо ин корро бояд анҷом диҳад. хоби дуруст аз 6 соат то 8 соат аст дар калонсолон, вале на хобе ки соати 3 шаб хоб куниву соати 10 хезӣ. не, барвақт хоб кардан ва барвақт хестан. ва дар вақти гӯем ки хоб кардан телефону дигар чизҳое ки шуморо гӯем ки бедор мекунанд, онҳоро куштан аст, яъне хомӯш кардан аст, то ки ҳеҷ чиз шуморо гӯем ки бедор накунад ва шумо дуруст ва хуб хоб кунед. дуюм роҳи бардоштани тестостерон ин партофтани вазни зиёдӣ аст, яъне фарбеҳ будан сабаби пастшавии мардонагӣ мешавад. албатта мумкин дар комментарио одамони фарбеҳ нависанд ки доктор мо созем ку гӯем воима кунанд, лекин аз сабабе ки ман духтур ҳастам, баъдан боз ҳамин одамон дар почтаи ман менависанд ки доктор ростӣ мо шӯхӣ кардем, аммо дар комментария ва ростӣ мазза нест, чӣ кор кунем. барои оне ки дар навори пешина вақте зарари шакарро ман фаҳмондам, чандин нафар инро нависта буданд дар комментария ва баъдан боз ҳамон шахсон дар почтаи ман муроҷиат карданд ки доктор ростӣ суст шудааст, камтар шӯхӣ кардем дар комментария, мо чӣ кор кунем. хуб, равғани зиёдие ки дар шиками шумо аст, яъне ҳамон як ферменте ҳосил мекунад ки тестостерони шуморо ба эстрогенҳо мубаддал мегардонад. яъне эстроген, чӣ хеле ки медонед, ин гормони занона аст. вақте ки баланс байни ино гӯем ки вайрон мешавад, албатта ки ин ба пастшавии мардонагӣ меорад. бояд тестостерон ҳамавақт аз эстроген зиёд бошад дар мардон. барои ҳамин вазни худро шумо бояд нигоҳ кунед. барои оне ки шумо фаҳмед ки бояд вазнатон ба қадатон чӣ хел мутобиқат кунад, шумо бояд индекси
вазни бадани худро ҳисоб кунед. Сайте ҳаст ки ман дар поён ссилкаи онро мегузорам ва шумо метавонед дароед ва дар онҷо вазни қади худро яъне гӯем ки нависед ва калькулятор ба шумо мегӯяд ки шумо бояд хароб шавед ё баръакс фарбед. ҳар 1 килограмм партофтани вазни зиёдӣ аз ҳисоби равғанҳо мардонагии шуморо баланд бардоштан мегирад ва ин албатта ки исбот шудааст. сеюм роҳи бардоштани тестостерон ин машғул шудан ба варзиш аст. шумо бояд донед ки чӣ қадаре ки шумо вазнин машқ кунед ҳамон қадар тестостерон зиёд ҳосил мешавад. яъне шахсе ки вазн мебардорад дар ӯ тестостерон зиёдтар ҳосил мешавад назар ба шахсе ки бевазн машқ мекунад. вале вазни баланд бардоштану машқи зиёдӣ низ камбудиҳои худро дорад ки метавонад сабаби пастшавии тестостерон шавад. ин албатта ки мондашавӣ аст. барои ҳамин машқро шумо бояд бо меъёр анҷом диҳед. чорум албатта ин хӯрок аст. дар навори пешина ман дар бораи 7 хӯроке гап задам ки мардонагиро паст мекунанд. бисёриҳо нависанд ки доктор инҳоро нахӯрем пас чӣ бояд хӯрем? хуб дӯстони азиз, барои ҳосилшавии дурусти тестостерон дар организми мо бисёртар хӯрокҳое лозим ҳастанд ки асосан витамини D, омега 3, цинк ва селен доранд. витамини D организми мо низ метавонад бо ёрии нури ультрафиолетии офтоб худаш низ ҳосил кунад. барои ҳамин аз офтоб бисёр нагурезед. аз хӯрокҳо бошад витамини D бисёртар дар моҳиҳои равғанӣ мисли лосос, скумбрия, тунец, форел ва ғайраҳо ҳастанд. махсус ба забони русӣ гуфтам ба хотире ки бисёриҳо агар ба тоҷикӣ гӯем намефаҳманд. хуб инчунин витамини D дар таркиби равғани офтобпараст ё семечки, маҳсулотҳои ширӣ, панир ва амсоли инҳо ҳам ҳастанд. хуб омега 3 ки ин ҳам муҳим аст барои ҳосилшавии тест. ای کسانی که شما ایمان آوردید، ای کسانی که شما عقل دارید، با عقل ای انسانی که شما میگه ما با یگانگی خداوند ایمان دارم، ای کسانی که شما الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الصلاة خير من النوم الصلاة خير من النوم الله أكبر الله أكبر لا إله إلا الله سره وعلانيته 10 خصال. پیغمبر علیه الصلاة والسلام که ای عمر جان آیا من برای تو عطا نکنم 10 خصلتی را، یعنی 10 کاری را که وقتی که تو همین کارا را کردی الله سبحانه و تعالی برای تو مغفرت میکند، گناه اول و آخری تو را، قدیم و یعنی کهنه و نوش را، یعنی خطا و عمش، خورد و کلان، پنهانی و آشکار. یعنی اگر نمیخواهید که ما برای تو یک چیز
گفتگوهای پیغمبر علیه السلام پدر و مادرم نام پیغمبر علیه السلام گفت که ان تصلی 4 رکعات رو که احمد جان 4 رکعت نماز میگذاری تقرا فی کل رکعت فاتحه الکتاب و سوره خب میخوانی در هر یک رکعت فاتحه کتاب و سوره رو. خب قومای عزیز برای هر فرد مسلمان معلوم است که نماز به فاتحه درست نمیشه، هیچ نماز به فاتحه درست نمیشه، حتی نماز جنازه به فاتحه درست نمیشه. از همین لیاز پیغمبر علیه السلام میگه چی میخونی؟ یعنی فاتحه کتاب میخونی و سوره را در مروزه میکنی. فاذا فرغت من القراءة في اول رکعت، وقتی که قرائت در اول رکعت زمین سوره که تمام کردی و انت قائم، حالا که درستی پیش رکوع کردن قلت میگویی تو سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر 15 مره، یعنی 15 مرتبه پیش رکوع همین کلمات را چکار میکنی؟ تکرار میکنی. سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر 15 مرتبه تکرار میکنی. خب ثم تركع بعد از اون رکوع میسازی فتقولها و انت راکع 10 مرات، بعد در رکوع هم چکار میکنی؟ 15 یعنی 10 مرتبه دیگه با تکرار میکنی بعد سبحان ربی العظیم گفتن. ثم ترفع رأسك من الركوع فتقولها 10 مرات، بعد از اون سمع الله لمن حمیده میگی و همین بعد هم چکار میکنی؟ 10 مرتبه دیگه و همین کلمات تکرار میسازی. ثم تهوی ساجدا فتقولها و انت ساجد 10 مرات، یعنی 10 مرتبه دیگه بعد سبحان ربی الاعلی گفتن با 10 بار تکرار میکنی. ثم ترفع رأسك من السجود، بعد از اون سر تا یکون سجده میبرداری فتقولها 10 مرات با 10 مرتبه دیگه همین کلمات را تکرار میسازی. ثم تسجد فتقولها 10 مرات، بعد از اون سجده میکنی بعد سبحان ربی العظیم سبحان ربی الاعلی چکار میکنی؟ 10 مرتبه دیگه تکرار میکنی. ثم ترفع رأسك فتقولها 10 مرات با 10 مرتبه دیگه پیش از خیستن میگویی. فذلك 75 في كل ركعة، در یک رکعت